اشتقت لك. الجمال، الخضرة، لكن يمكن ممكن ليه. وصل إلى أوروبا في العام 2018، ومن حينها وهو في ترحال دائم. بدأ نشاطه السياسي فغادر بلاده رغما عنه. السلام علیکم. من یک زن افغان هستم. من در یک کشور جنگ زده با بسیار درد و رنج بزرگ شدیم و من از کشور خود آواره شدیم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أنا ولدت في المملكة العربية السعودية، وتم ترحيلي إلى بلد الأم تشاد. كان لديه أمل كبير في التغيير، فكان الحل الوحيد الذي يوجد أمامه الهجرة، فهاجر رغما عنه وغصبا عنه برغم كيد الكائدين والحكام والظلم والجوع والفقر. فالهجرة هي ربما قد تكون الحل الأوحد في مثل هذه الظروف، برغم معاناة الشباب والأطفال والصغار والنساء. و من تشکر میکنم از کشور فرانس که ما و اولادایم را پذیرفته. وسبب ترحيلي هو الإقامة. فرضوا علينا ضريبة 80%. لم أستطع تسديد الضرائب وتم ترحيلي. صباح الخير، مساء النور، ست البيت وست المكتب، الفاتح على الجمهور، ختم الدولة وجنبك هيبة، قد لم تقبلي المسرور، حلال بلال عليك يا حلال بلال عليك يا مرتب بالتعب ممهور، ساعة رضاعة، ساعة رضاعة، أجمل من صياح شهور. النوم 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 تعال، النوم النوم سكت الجهال. تورورو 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 تورو.
أجد توجيه عبارات إلى السياسيين الغربيين في أوروبا وأفريقيا عامة يجدوا ولو حلول جذرية لهذه المشكلة، ألا وهي الهجرة. عسى ولعل أن يجدوا الأمن والسلام والحب في بلادهم. و من فعلا بسیار بسیار خوش هستم چون اولادایم تحصیل میکنه و خودم میخوایم کار کنم، از طریق کارم مصدر خدمت به کشور فرانسه و به اولادای خودم خدمت کرده باشم و بسیار خوش هستم. وتم ترحيلي. لم أستطع التأقلم مع الوضع في بلدنا الحبيب تشاد. قررت أن أهاجر إلى أوروبا. اتجهت إلى النيجر وبعدها على الجزائر، ومن ثم ليبيا، ومن ثم إلى إيطاليا، وأخيرا فرنسا. وهذه هي قصتي. در این غربت سرا دل در برم نیست خدا جان، وطن گم کرده یم مژ در سرم نیست خدا جان. وطن دارم ملامت کم کنیدم که آخر برادر نی پدر نی مادرم نیست خدا جان. از آن روزی که از کابل بریدم دم خوش ز آسایش ندیدم. از آن روزی که از کابل بریدم دم خوش ز آسایش ندیدم. دو دنیا دیدنی در پیش دارم، چی گویم که خدا داد و کشیدم خدا جان. در غربت سرا دل در برم نیست خدا جان. وطن گم کرده یم مژ در سرم نیست خدا جان. وطن دارم ملامت کم کنیدم که آخر برادر نی پدر نی مادرم نیست خدا جان. من افغانم غریبم نمیتوانم، من از آوارگان جاودانم. نه امیدی نه امروز و نه فردا، من از آوارگان جاودانم خدا جان. در این غربت سرا دل در برم نیست خدا جان. وطن گم کرده یم هوش در سرم نیست خدا جان. وطن دارم ملامت کم کنیدم که آخر برادر نی پدر نی مادرم نیست خدا